اهلين شباب، اليوم مع بعض راح اوريكم اللي هو الواي فاي او الراوتر من TP-Link. طبعا هذا هو الواي فاي 6 راوتر، تابعون. تمام شباب، مثل ما تعودنا اول شيء بفتح لكم الصندوق، بخبركم بعض الخصائص. طبعا هذا من TP-Link ويحمل الواي فاي 6 اللي هو اخر اصدار من الواي فاي. طبعا يقول لك انه هو 4 triple core، زين يقول لك كامل فتحات الانترنت كامل كلهم من جيجا بايت. طبعا مقسم من 1200 زائد 300، 300 اللي هي 2.4، وال1200 اللي هي ال 5G جيجا هرتز. يقول لك faster speeds with Wi-Fi 6. تمام، هذا هو الارشر AX10. طبعا سعره مثل ما لاحظتوا 20900 ريال عماني. طبعا هذا مثل ما خبرتكم انه هو، طبعا هذا مثل ما خبرتكم انه هو اخر اصدار من الواي فايات. زين، يقول لك هنا مكتوب عادي من easy setup with your phone، يعني سهل انك تنزل ال application مالهم وسهل الاعدادات بتكون. طبعا وش ميزة الواي فاي 6؟ ميزته انه يغطي بطريقة افضل. تمام، هذه الميزة. طبعا هنا مكتوب خصائص اشياء وكذا. طبعا هذا اثنين فتحات. خليني راح افتح لكم الصندوق واوريكم اياه من داخل. هذا هو الواي فاي، طبعا هذا هو ال adapter. تمام، هذا الكتيبات كما لاحظتوا. okay، طبعا هذا هو الواي فاي بالنفس، الراوتر اقصد. خليني افتح لكم هنا. هذا هو الراوتر. هذا هو الراوتر. طبعا عريض نوعا ما. okay، رأيتم إياه من الخلف، هذا هو من الخلف. في 4 طبعا هذا هو الراوتر مثل ما شفتوا، وهذا اللي هو الكيبل. هذا هو الراوتر بشكل عام، بشكل مختصر وكذاك. طبعا في نوعية ثانية مثل هذا، يجي نوعية أخرى، تقريبا 3 نوعيات موجودة في السوق. فشفت هذا الشيء مناسب حالي، كفاية. تمام شباب، نشوفكم إن شاء الله في فيديو آخر، وتابعوني دايما، ونشوفكم في فيديو آخر إن شاء الله تعالى. سلام.